پنجگور ءَ چہ پبلک ہیلتھ ءِ نیمگ ءَ مخلوق ءَ را وشیں ءُ صافیں آپ دئیگ بوگ ءَ نہ انت۔ زانگ بہ بیت کہ پنجگور ءِ بازیں ہند ءُ دمگ ءَ گیشتریں جاگہے ءَ آپ سور انت ءُ آپ ءِ سطح ءِ جہل بوگ ءِ وجہ ءَ مخلوق ءَ وام شام کرتگ، بور جتگ۔ کسے ءَ را کہ گنجائش نیست، آ پہ ورگی آپ ءِ واستہ دومی گساں رینت۔ زانگ بہ بیت کہ گوستگیں حکومت ءَ 30 کروڑ ءِ یک پروجیکٹے پہ وشیں آپ ءِ واستہ داتگ ات۔ ٹینکی بندگ بوتاں، پیپ جنگ بوتاں، بلے تنے وہدی آ پروجیکٹ مکمل نہ انت، چشی وجہ ءَ مخلوق پہ وشیں آپ ءَ سک پریشان انت۔ آپ ءِ تو حوالے ءَ بچارے، آپ ءِ حوالے ءَ تو دنیا ءَ بور جنگ بوتگاں، واٹر سپلائی ہستاں، و 7 سال ءَ ساری رحمت صاحب ءَ کہ ادا جان سلامتی وزیر ات، آئی دا یک بورے جت اور ہما آپ ءِ سسٹم ءَ بحال کنگ ءَ، چونکہ آیانی گورنمنٹ ختم بو، آیانی گورنمنٹ ختم بوگ ءَ بعد پدا ادا دگہ گورنمنٹ آت، 5 سال گوستہ ہمے آپ ءِ سسٹم تھنسی بحال نہ بی۔ اور ادا مخلوق ءَ وتی مدد وتی تحت ءَ بور جتہ وتی گسانی تہا، اور نوں ہمے آپ ءِ لیول ہنچو جہل شتہ کہ ہر ماہ ءَ بعد مخلوق چہ وتی مجبوری ءَ ہنچو مجبور انت کہ وتی بوراں 10 10 پٹ ءَ جہل ءَ راہ دیان ءَ اور ماہ نہ گوزی پدا آپ کم انت۔ اور انونیں دورے تک کہ انو کسر گنجائش نے بورے جنگے اور آپ سکا جہلا شتا۔ ساری اگر 100 پٹ آپ در اتن، 200 پٹا جہل شتا آپ۔ او بایدگیں ایشرا جلدی تو جلدی چتکانر چی آپ برسی کہ گری مردم بور بھی جت نکا۔ انو 300 روپے یک پٹی اگر ادا تک 400 پٹ نوجنے تی آپ ہچ آپ وڈ نہیں کہ آپ ببیتے۔ اگر تی 40، 400 پٹ اگر تو بجنے، ادا آپ مزید جہلا روتے، نقصان علاقہ را بیتے۔ بایدگیں اے واٹر سپلائی کہ ادا کہ دریں پنجگور تا او مختلف علاقے ہم برو، آپ واٹر سپلائی سکا بازیں۔ وتی زر واسطہ پروجیکٹ شم باز آرتا، بلے ایشی کہ آپ یک علاقہ رسگا نہیں۔ سر، اے ٹینکی کا بے پائدگا مکیں، نہ کہ آپ سہولت، اے چیز سہولت نیست، اوکا پیپ کل کنگ بوتگا، پنڈان ہڑپ کرتا، بس دگہ چیز سر نیست ادا۔ آپ کوئی سہولت نیست۔ مہلوک وا مجبور ہیں، یک غریبیں مردمے بور جاں، 1.5 لاکھ بور کیتے، 1.5 لاکھ شہ کجا کاری تے۔ اگہ اے واٹر سپلائی سسٹم ہو تو غریبیں مردم را سہولت رسے تے، گڑا آئی 1.5 لاکھ روپی خرچہ نہ بو، دومی گسا پہ آپ رندا نہ شو۔ ادا چتکان توکا سک باز اے وڑیں ٹانکی ٹوہیں بستہ، ہر یک ٹانکی 25 کروڑ، 30 کروڑ، 10 کروڑ گیں۔ آیا اے ٹانکیانی پلر صرف مک کنگ بوتگاں، باقی عوام ءَ را چشاں ہچ چشیں مدد نہ رستہ۔ مئے علاقہ آں اودا روڈ پروشگ بوتگاں، درائیں مہلوک درتکا چے وجہ روڈ پروشگ بوگاں، ہمے گوشگ بوتگ کہ ادا واٹر سپلائی بوگاں، ادا آپ ءِ بندوبست بوگاں۔ اودا مہلوک مرچی پیپ وام کرتا، وتی پیپ لائن برابر کرتا، اودا آپ ءِ سسٹم نشتگاں کہ آپ کے، لیکن بدقسمتی مرچی بچارے مئے ٹانکی مکاں، چار پلر جتگاں اور ٹانکی ہم پشت پروش ءِ شکار۔ عکس کش اوریا عمر ماجد، وش نیوز، پنجگور۔